Assalomu alaykum tomoshabinoni aziz. Inak barnome show tartib 24 dar televizioni 7 sitora. Shou metavonid ba raqami 36666 zang zada ishtirokchi barnome mo gardid. Inak raftim. Сегодня в программе. Shisha? Atosha. Ey, hozir Google yozasidan boshlanish. Biz tez raqama peshmo. Kerda qanday ana yaxshi shatafimiz bo'yicha. Raketa tartib 24. Ikki yak variant aymiki bu? O piyoda hayu nekim havai gamı ni verdi amda. Tak, yani yakın krem format bıraktım. Bu da kadar oldu mu işte ama. Yani pöş çet be. Tak, yani krem. Tak. Aa, ne atıyor. Opa. Assalomu alaykum. Taksi bir çoğu davet kedik mi? Maramat. Assalomu alaykum. Akocan. Şimdi hazır barnomeyi taksi bir çoğu show. Dar tüzyonu hastarı ve Fromadit, Zangzede. Agar şimdi rozi boşaydın, barnomeyi şimdi dedik mi bu man? Show taksi bir çoğu dar hastarı dedik ya. Agar rozi boşayd, mon usulvi hoy meydanı da. Rozi boşaydın, man şimdi boye cök fliktom meybaram. Rozi. Gucu meybaram? Parlament be. Parlament be. Laftim. Hoş, Ako Can. Ya, kutanı şınaf kılın abi şu. Namış mı? Manuçer mi? Manuçer. Çen, onu. Hoşunu. Az Can Meşit? Ha, az Unci. Az cemaati Unci. Kor mu kılın, mekhanı? Ha, ha, kor mu kılın. Bana bak güzel. Ya, Fırandı güzel onda mı anam? Ne, hemen. Az cemaati Unci. Tak, şuma tayyor mu iştirok kardan be? Tayyor. Sovyoyu meydanı da? Bele. Tak, raftayım. Yakın savolama. Cemaat dehoti yoba ta hududi kadom nohiye dahil me shavad. Varianti yakum nohiye Bobojon Ghafurov, varianti duyum nohiye Spitamen, varianti seyum nohiye Jabor Rasulov. Savolma famome? Bele. Nohiye Bobojon Ghafurov. Durus. Onu da tabrik edelim. Yakın savolda durus cevabı. Açış mı bir pul meydir? Duyum savolda ne güzelim? Tayyor mu? Bele. Duyum. سوال در رسم نقشی چی رو میبینید؟ مرمد رسم در رسم نقشی دامکرات رو میبینم انیک دامکرات به موندوگ می؟ دامکرات دامکرات پلیساس نیا لیکن؟ نه دامکرات درود شما به دویم سوال هم درود جواب دادید خوش چی کار میکنم کتی؟ چی کار که مشغول شما؟ صاحب کار صاحب کار صاحب کار بیزنس می؟ صاحب کار Ha, biznesmen ne? Ne? Aha, ben kim? Malum, figürü tanışma sahip, kor. Taksi bir çorba bir sorma işini diyorum ki yakın var. Ne, bir sorma Bir sorma işini? Evet. Hem savun mu ki, var üç ki, immine taksi bir çorba, taksi o bir sor. Var ya, onki yakın taksi bir çorba, bovarinok. Bovarinok. Evet. Bovarinok. Tez mi bir odmuş, mi bir odmuş, çıkı? Tez mi bir? Az tez rafta mı peşim o? Tez yakın ya, öyle yaklaş alt rafta gibi oyun şuna. Raket de taksi, biz de çağır. Şoför hoş mu o mile? Ha, hoş mu o mile? Hoş mu o mile, söyle bak sen. Albat. Zır, taksi biz de çağır. Man kudamam, pasayan iki taksi biz de çağır. Ha. Pasayan iki lenti. Men... Yak rüzbe, nakama sebor meşinam. Ama meşinam, efran sağ o mile, şoför o Zür, taksi bitti çorba gamleyiz. Gamleyiz, gamleyiz. Tak. Kani sekin acı mebroyim. Bak, tarif paralarını da rosu meşin. Zifte. Kani ha. Ay güye dako. Kani sekin. Yoy rahmetim, hodi niho. Man hondi giyim. Sayım sol bugzirim, şimdi tayyor mi? Abadde. Hazır. Sayım sağlam insanım. Maramat. Sayım sağlam. İnkişof yak bimori ro dar yak muhit çi me goyand? Varianti yakum epidemiya, varianti duyum alergiya, varianti seyum virus. İnkişof yak bimori ro dar yak muhit çi me goyand? Maşmoy khodir rasam mekunam, şumona paskaz kton hay. Zvanok drugu.
و از راهگذر پرسیدن شما میتوانید فرامده ایون کس سوال پرسیده جواب داده میتوانید و اینچونین ایون کس به زنگ زده برایت دویم الرژیه شما اوویرین می یا اینکه پس کس که استفاده میبرید نه نه دویم الرژیه پس کس که تان سختونش ممکن سختونش ممکن؟ ها میسی زنه پس کس که من گوی کامبه سخت است کنیم وقتا گوید پرسیم می یا راهگذر راهگذر نیستوی ماش من راهگذر یافتیم یا رفتیم حاضر از این موس میگذاریم راهگذر همین کدومش فرود فرماده میپرسید شما تو یه فکر دیگه استید شما تو وقت تون هست تو رفتن نمایید این به این به مکنیک اما مثلا اینجا آدم هم میپسید اینجا آدم نیستم آه من آدم می یا اینکی زن زنید شما بتوانید بایگان یورو دوست خانه بوده بله اولا اما کیو خوی زن زنید سوال چهاره مشبه زن زنم میفتش یا چهاره سوال بکن برای چهاره سوال به جواب دادش من سیم سوال دادشم تا نکار از میگذنیم از رکامونده و یاری مخیر که گفته نمونام که اگر سه سوال به درست جواب دید شما به از تاکسی 24 یک کپان داده میشود که داروی پنج پنیسکی رایگان بیپو بیپو پنج پنیسکی در داخلی شهر بیپو بزر همجه خیلی مایلش پرسی؟ مایلش حقوقی پرسیدن دارید از همون تودی آدم ها؟ تودی آدم ها چی که داریم؟ از تودی آدم ها این طرف من میدارم؟ دارم، در دستی راست دارم؟ آه، پیش تودی آدم ها ماشون سرشت برفت هستم مرمت سواسی برمسیم من از این کار دعوت میکنید؟ اکا آسان چی نیچه؟ مرمت اکا جان؟ مرمت چی نی؟ اینجا یک بازش داست، یک سلام سلام اکا جان، برنامه شو تاکسی 24 در تلویزیون هفته توره نه این کسب یاردی شما لازم سیویم سوال ما بود من این کسب شما تایار می سوال گوش کدام به؟ سوال بینیم مرمت این کشوف یک بیماری رو در یک محیط چی میگویند؟ وریانت یکم اپیدیمیه؟ варианти дуюм аллергия, варианти сеюм вирус. Инкишофи як бемориро дар як муҳит чи мегоям? Эпидемия, аллергия ё инки вирус? Ман эпидемия. Эпидемия. Эпидемия ё ки аллергия ма? Эпидемия мис ҷавоби шумо? Дуруст. Табрик мекунем. Ин ҷавоби шумо дуруст. Рамади кома коҷон? Сонда кошед. Баъда ки 36 шарт, шарт занг занед ва иштирокчи боди мо мегардед, худо хоҳад. سلامت باشید اکا جان رحمتی کلان اکا دوست عزیز بسیار آدم خوب تحلیل کندید اگر از من دویم وریانت میگفتم شاید بای میدوتم نخه دو میفراندید چخی میکنم من این شما و کوپون از تاکسی 24 برای پنج بار پاگاره دو بی پول پایسکا ما این شما نمیسپرم چون که چه که باش ما گفتن سوپر ایگره ما های اگر شما راضی باشید سوپر ایگره اشتراک میکنید و داروی سرتیفیکات از لقمان حکیم میگردید تیار می شما؟ بله البته معلومات چورم سلام پایتخت کشور ارمنستان به حساب می رود وریانت یکم باکو وریانت دویم تبیلیسی وریانت سیوم یریوان این به زنگ زده مکیم البته دویم پس کس کتون زنگ دروکو مزیر زنگ زنیم مرمان به زنگ زنیم کی به زنگ زنیم؟ اکم به برو برام اکوتون به این همه جو درمانی چما اکوتون به زنگ بزنیم ده؟ الو اکا السلام علیکم من تاکسی 24 بوزو شایکو من سوال میتن جواب بده تمام فرام دگی یک سوال به جواب بده پایتخت کشوری ارمنستان به حساب میرود وریانت یکم باکو وریانت دویم تبلیسی وریانت سیم ایریوان
شد من زنده دارم برای انتی سیم میدیم شما خدا تان راضی میمین جواب که؟ خیلی کن اکام از من کلام اکار راضی او کار راضی بسیار خوب جواب درست وریانت سیوم یروان شما رو مبارک باد میگویم شما صاحبی کوپن از ساعت 24 برای 5 پیزکه رایگان و سرتیفیکات از کلینیک لقمانی حکیم برای 200 سامانی گشتید شما رو مبارک باد میگویم زن تو دیستید اشتراکچه برنامه مورد دید سلامت باشید منامت منا پارلمان دیم اوندیم سلامت باشید سلامت باشید اکو تون به سلام گوید سلامت باشید آدمای نقص های کی باشم مرحبا تاکسی چور دعوت کردید می؟ الان شد. السلام علیکم. اسپین کردم داشتم موندم به. خودمان به خاطر موندم اون دیگه اونجا. آکو جان شما برنامه شو تاکسی 24 در تلویزیون هفت ستاره از فرام دید؟ شما من برنامه دیدی می اومم؟ نه. اگه دیدین باشید من شما به یک چند سال یاش کی شناخت میکنم. در دوامی که من شما جای فیکتوم بردم سوال میگم. سوالمو سه تا اگر شما یکن سوالامه درست جواب دید شما من رویگا میبرم اگر سه تا سوالامه درست جواب دید من شما و یک تا کوپن از تاکسی 24 بیتیم که 5 تا پگارد شما بیپول میگردید 5 تا شما راضی می؟ سوال کنکورس ما اوکی دیگه یک ویران تایمی کی با؟ پیازده هیو نکیم هوای گامه نیوری هم دید خرشا پشت رفتیم؟ پایی خیلی من شما باغ ببودنم نکنم خطا نکنم پیش موزی به موزی رفتیم دلیر دانشجو میخونید کار میکنید چی مشغول کارگر اینجا با کار میکنید اگر مخفی نباشه نه مخفی نه اگر شما دیگه باشه کافه ناوک شده شده گیم کافه خونی عبدو خونی عبدو استند اپ کافه شما دیگه عبدو که همان رو برو شناس پاچه همه پاچه همان شناس اون ماما به بچه که بسیار خوب ماما کافه رفته گیم من خودوی بلازد خودوی عبدو بازد میپزد فیرمینی عبدو خودش راستی که خودان نیستویدو خیلی سکرات کردن رو تماشا بدن ممکن گوی خوش شما تیار می؟ تیار نه رفتیم سوال اول الیفبوی زبانی توجیکی چند حرف دارد وریانتی یکم 28 حرف وریانتی دویم 33 حرف وریانتی سیوم 35 حرف سیفی یکم غیل دیمه سکیم میگیلی نکو مجبور اگه کوپان ضرور باشد دادم همه طرف میگیلی داده تاک نبینید من میدونستگیم اینی انگلیسی ده 26 هر انگلیسی 26 ده انگلیسی ده از خاندگی خوش اینی توجیکی اینی روسی ده خیلی من خطا نکنم 36 ده بود 36 ده اینی روسی ده تبانی روسی ده اینی من ده 39 ده بود بود؟ بعد وقتی که بعضی کلیب حرفوی روسیه مانند سی و یه گرام پرفتن ها گرام پرفتن؟ چوت توجه پورا توجه که گذاشتین زبانی دولتی به زبان دولتی به فکران 35 تا موندگی بود به فکر شما 35 تا شما اویریم می؟ من اگر جوابتون رو قبول کنم شما بایدو دورتون هم ممکن من منه وای نکنید بیواد نکنید تو زیر بزر اویرین جواب دادم سی پنج سی پنج جواب شما درست اکا جان تبریک من دل فراده یه با شما معلومتان هم برخم معلومتان به اوی پنج شما هم پنج اکا جان دوام میدیم تا یعنی شما سوالی دویون
در رسم نقش چی رو میبینید؟ ما رسم دیداتی داشت ما؟ شد. اکنون زیب دیگه میبینید. این ستاتوی سوابوده ستاتوی سوابوده این نیویورک هم ده مستروف سوابوده میگد اینجا این سشان ده تویس ایمیان ده امریکان ده بو میگوشتید که سولی چند ساخته گی؟ یا تو اندرژی خوانده گی نمه؟ همین سالوی خط... آخری سالوی 1800 آخری سالوی 1800 سری 900 890 یا 900 اگه خطا نکنم گینشن بو اپلید من هم گویمازه خطا میکنم بچه وریانت شما این کارتین ستاتوی سوابودی میباشد درست هست؟ های اکنون خفه نشوید لیکن جوابی شما اکا درست نبرای شما رحمت تبریک سوالی دیگر میگذاریم بیتگذاریم که من سوالی دیگر کوپان برک اکسید من تاکسی بسیار بسیار میگردم جاتون برفتم به شما کو تاکسی بسیار شما بسیار میگردید تاکسی بسیار وقتی که جیغ میزنید جدا تیز میوید تیز میوید این یک کم پلوسش با چند پلوسش پونکتوالی جدا یا پونکتوالی واقعیم یکم اول حالی پردازی نکرده سام تو وقتی گفته گیش به من وقتی خودش می بیاد سراغ ماشین آتوز دا ماشین آتوز شما اومیله بله نش توش نه آه دیگه به هدیده تاک می گذاریم با سوالی سیوم در ایوان پنج موش بازی داشتند گربه آمده به ایوان نشست سوال چند تا موش در ایوان موند وریانت یکم پنج تا، وریانت دویم یک تا، وریانت سیوم یکم تا. فکر کنید، جایی طرف میگیشنید؟ پنج موش بازی داشتند، گربه آمده به ایوان نشست. شیشت یعنی، شیشت آنده، هیچ کارش نید، آنده میشنست گربه. سوال، چند تا موش در ایوان ماند؟ همشان دیدم، نیش شدم می. آنده سید، فکر دامی گربه که ای اختی رید که ویدفته. پنج تا یک تا گروه آمده اگر گروه آمده با یک تا چیزه نکته نمانم شما هم ده پاسکاس کتان های زوانوک دروگو یا اینکه اراغ گذار پرسیدن می توانید استفاده بنید برام ده اینکه پرسیدن یا که تلفن کده آشنا جان هم خیلی پنج تا موشتی گیب دست ایوانم ها ناخواز گروه آمده است چاکونیم این چند تا ما نفته پرسیدن با کتان های بید من پاسکاس کی زنگ دروغ هن زنگ دروغ های زنگ به دوست زنگ به دوست دوست اویل دوست تاش نکنه دوست باشد بید حبیب جان دوست هست حبیب جان دوست هم هست حبیب جان حبیب جان میشه شما بحری دن حبیب جان بکنم ولی هم رزیدنتی استنداپ شو استنداپ شو ها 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 میشه نصب میتونی زنگ زده خب الهی مکن پدر دید نکنن بادوران دیت تلفن ها الو من بانک تکش نگار مجبور خدا میکنه نه یه بسیار تلفنشون مونده شو میگه دنده ایس بیسین ای اون فاکت شو بود میتونید گرام که مونده تلفن ما شو نمیم حبیب خان سوال شما و یا با گوید مو بجونده ما بباینده تاکسینده پروگرامی تاکسی 24 من هم یه تومن گوش کدم در ایوان پنج موش بازی داشتند گربه آمده به ایوان نشست سوال چند تا موش در ایوان موند وریانت یکم پنج تا وریانت دویم یک تا وریانت سیوم یکم تا من میگم من در ایوان پنج موش بازی داشتند گربه آمده گربه آمده به ایوان نشست شیش سوال چند تا موش در ایوان موند؟ وریانت تو یکم پنج تا دویم یک تا سیم یکون تا یک انیختر میکدید این جوابتونه؟ شو میتونید فکری خودتانم اینش روزی من بخیلم پدوکه شایده میسه بولنده من همی خواهی کدمو خیلی بیه تمین وی بیره نشته تمین جوابشون در رحمت حبیب جان خوش فکری
دوستتون یا اینکی با یک بار فکر میکنید در ایوان پنج موش بازی داشتن گروه آمده با ایوان نشست سوال چند موش در ایوان مان یکان تو یکان ولیانت شما ولیانت سیم ولیانت سیم یکان تو اکا بسیار کپان به حرکت کردید بسیار از همان جو گفتیم ما تا پیشی موزه حرکت کردید لیکن نشد جوابی درست پنج تا چون که گربه اومده نشست موش ها حالی هم پنج تا برای اون که نه هم تو از یام اکا جان رحمت کلام برای اشتراک خفه نمیشید نه شما تاکسی بیست چرا دعوت کرده استید شما برنامه اشتراک کردن تا ممکن رحمت کلام شما رایگان به جای خود آمدید سلامت باشید سه تا شیش شب شب رحمت سلامت باشید خب دستم عزیز تماشا بینام های شده میمونم بستی شم های بلند شم های زبالانده السلام شما درست می نهد می شما برنامه فرام دید اشتراک دام به راضی باشد اگر من شما پرایده شما منام اگر برنامه شال تاکسی 24 در تلویزیون هفت ستاره من شما سیت سال میتیم اگر یکون سال آمه درست جواب دید تا جاتانه بیپل میرید اگر سیت سال آمه درست جواب دید شما مایت کپون میتیم و پنج تا پیسک پا گردو بیپل سوالتان تاجیکی می سوالتان سخت مشکل نیست سوال ما روزی ها شما تلیتان پریک خیلی شما روزی باشید سوالی یکم ما رفتیم می؟ گشکت در توچکیستان در تاریخ کدام سنه روزی کانستیتوسیا جشن گرفته می شود وریانتی یکم ششومی نویابر وریانتی دویم نهومی سینتیابر وریانتی سیوم بیست و هفتومی ایون فکر کنید شما ده بایا بار گفته گذارم شما پاس کس کتونم های زوانوک دروگو ای را گذار پرسیدن اما بایا بار نخونید در تاجیکستان در تاریخی کدام سنه روزی کانستیتوسیا جشن گرفته می شود ششمی نویابر نهمی سپتامبر بیست هفتمی ایون جواب شما ششمی نویابر شما اووریم می جوابتان به ششمی نویابر جواب شما ششمی نویابر خفه نشوید لیکن جواب شما درست دبری یک سوال درست جواب دادید تیار می سوال دویم به رفتیم این سرود رو کی می سراید رقص کدلا ممکن این سرود را کی اجرا میکند؟ نام و فامیلشان را گفتم هر کنم نامشان را گوید ممکن فامیلش بیاریتیم یا فامیلش را گوید نامش بیاریتیم راستی گپ میدانم که پدری فردوس مویدینو پدری فردوس مویدینو یعنی محمد جان مویدینو گیمنی هر یک توی هر یک توی هنده یا راستی گپ اینه خودشان یا خودشان که دیگه درست پدرشان خواندگی تبریک خورتن من روشان شما اتقاثر میتنم تک سوالی سایون تایون شما؟ نه تایون باشید شکل وقتی هم نه تایون خب میلیون چند رقم دارد وریانتی یکم ده وریانتی دویم هفت وریانتی سیوم هشت میلیون چند رقم دارد؟ دویم وریانت هفت او بیلی میشه ما؟ او بیلی میگه شیشتا نالشان یک میگود میلیون میگود یک شام های البته درست تبریک شما سیت سوال من به درست جان دارید شما صاحبی کوپون از تاکسی 24 پنج تا پگارو دو بی پول پاییسکه لیکن من شما نسپرده میستم با یک تا شما چارون بازیم های این سوپر ایگره اگر ویش به جواب دید شما یک سرتیفیکت از لقمانی حکیم گنرالی سپانسر ما میتیم 200 سامان به شما کنسلتاسی بی پول
کیتک میکنم. راضی هستی شما؟ راضی هستم. سوپر ایگرو میگذاریم. اهمیتیت؟ از همه متری که خوردترین چی نام دارد؟ وریانت یکم امریکای شمالی، وریانت دوم انتارکتیدا، وریانت سوم استرالیا. خوردترین؟ از همه متری که خوردترین چی نام دارد؟ شما رو باید بگم پس کاف کتون های زوانو تروکو یوکی از اگون رو گذار پرسیدم فرام ده پنجشنبه آدم میل خواهید خواهید کرد زوانو لطفا پادکست کمی گیرم потому что я не уверена. Не уверена? Марми, как раз в том пишешь мой? Майляш, когда подсказка? Так. Звоном другу, йоки арук. Звоном другу, кем вы замедали? Айджонамбе. Айджонатомбе. Марамат. Балдер. Как громко говорит, динамизм его не да? Майляш, пей. Майляш. Моям шуневику я замедал. Да, стамба, телефон на ком не пишет. Не, не. Айджон, ассалам. Айджон, я тут на такси села и попала на передачу, представляете? Такси 24. Такси 24. Вот сейчас разыгрывается этот Лукмони Хаким сертификат. Вот. И тут вопрос. Асхама материки хуртарин чином дорад. Первое, Америка и Шимоли. Второе, Антарктида. Третье, Австралия. Я. О. Чешу? А дошут. Я вот Google даже сильно мошан шо. Не, ок. Ну, метро не было занг занят. Ичи не ок. А. Чуки джоба шо надо, как хато мей бут, дика занг занг гина бут. Оли шанс то хан. Алло, Айджон? Алло, да. Да, вот какой вы вариант выбрать по-вашему? По-моему, Австралия. Австралия? А может быть и Антарктида. А может и не пи. Вот. Как бы не прогадать. Ну, скорее всего, наверное, Антарктида, она вокруг осень земной. Ага. Да, я тоже так думаю. Если её собрать в кучу, то она, наверное, всё-таки больше, чем Австралия. Но Австралия тоже небольшой, не маленький континент. Ну, выбирай Австралию. Австралию, да? Значит, она самая маленькая. Ну, я так полагаю, что Австралия. Мне почему-то кажется, что Австралия больше. Почему-то кажется, но не знаю. Австралия? Да. Я там была. Самый маленький континент, да? Да, это? Самый да, маленький. Да, самый маленький континент. Самый маленький континент, да. Самый маленький континент. Австралия, все-таки выбирай Австралию. Австралия, ну давайте выберем, рискнем. Давай. Ну давайте, ладно, спасибо, пока, идем. Пока. Ладно, пока. Итак, выберем. Ваш ответ. Ну, какой вариант? Австралия. Австралия? Вы уверены, да? Так. Я не уверена, но... Мама уверена, да? А Айджон так сказала, значит, так сказала. Будет так. Модар, модар, решили софедам доди, я гомбор саволам хато джавоб на доди. Табрик! Шмо, да, правда, поздравляем! Машалла! Моборди! Спасибо! Модар, амин, хато нам их надо сделать? Рахмат! Табрик шмое, шмове, аз номи ширкети такси 24. Купон, вот, подарочный сертификат. Спасибо. Панч поездкова. И сертификат на сумму 200 сомани от Лукмони Хакими. Спасибо большое. Поздравляем. Як ты савол? Варючи шумо такси без чёрба занглэдит? Ман постоянный клиент. Постоянный клиент. Постоянный клиент. И почему постоянный клиент? Ну, потому что они вовремя приезжают, так. Во-первых, довозят постоянно, куда да. надо. Да. И очень, можно сказать, вежливые. Да-да, еще вот такой бавном есть. Да, я не знала, если честно. Да, мы только можем выбрать широк тон. Да, у вас уже бей бавном, а кума адресами говорит, нахон, то мы подал. Так, Росай Гамоли. Рахматовик. Фаламат Боши, Табрик.
Бесплатно? Серьезно? Да, бесплатно. Еще раньше ты поездил, кто как был. Хоть бы чорбов дым бюро. Салмат бочет, бочет, Джон. Рахмат бро еще рок-то. Хоп, салмат бочет. Рахмат бочет. تماشابینان عزیز، این بود برنامه شو تاکسی 24 در تلویزیون هفتاره. شما هم میخواهید اشتراکچی برنامه ما گردید، پس به رقم 3-6-6-6 زنگ زنید. و در آخر گفتنی هم به شما تنیفیت خاطری جمع برانه کاخو خانم!